داؤدی توار ءَ سوت اش کت و مجلس دیما روان انت و مجلس قلات ڈویژن، قلات ڈسٹرکٹ ءِ حوالہ ءَ شازیہ اکبر زہری، عبدالقیوم نشتگاں، ما اشاں دیوان کنگا ایں۔ تو ہمے وڑا شازیہ اکبر کہ ہما ادارہ جوڑ کتا، آ ہینڈی کرافٹ ءِ حوالہ انت۔ تو لازم دستکاری ءِ دست ءِ گوما آ چیزانی جوڑ کنگ، آئی وتی یک نایاب آں، لازم روایتی حساب ءَ ٹریڈیشنل حوالہ آہانی ڈیمانڈ است، مارکیٹ ویلیو باز انت۔ تو ما شازیہ تو تو جستیں تو ہمائی دستکاری حوالہ میں شرپدارا حوال بدے و براہوئی اگر گوشتی مہربانی بی۔ جی سر، اول تو ای اردو اٹ جواب تسٹ کہ دیر کہ کنا ہیت آتے سمجھنگ کیک، انتئے کہ نن کہ ارے نیشنل میڈیا غاٹ دا وخت آ تو ای داسہ تینا ایڑ تا خاطران تو تینا لمئی آ زبان اٹ اوفتے کہ پیغام اس ایتیوہ کہ کنا کہ ارے مقصد اور کنا ادارہ نا مقصد کہ ارے تینا نیاڑی تا، تینا ضلع نا نیاڑی تا خود مختاری و معاشی آزادی کے، آزادی کے ارے۔ تو کنتہ کہ بھاز انتک نیاڑیک اوڑے ان ایجوکیٹڈ او اور تینا غربت نا وجہ غان اور تینا کہ ارے دنکہ ننا علاقہ غاتے ٹی تعلیمی نظام ءِ اور پسماندگی ءِ، تو اوفتا وجہ غان مونی بننگ کپسہ۔ تو کنا مقصد ہندا، کنا کہ ارے ادارہ نا کہ ارے جوڑ کننگ نا مقصد ہندادے کہ تینا نیاڑی تا کہ ارے اوکہ قالین اراٹی قالین بافی کننگ ٹی اسر یا پھر آرٹیزنز آک کہ اسمال انڈسٹریز آن فارغ مسوسر تو اوفتے کہ انت اراٹی تولوک اسر، ہچو انت اس الو تا، کاروبار اس الو تا اور دن بہ دن مایوسی مننگ ٹی اس تا۔ تو اوفتے ای تینا کہ ارے انت ٹی اودے تہ the plate form ءِ مہیا کریٹ، لومز ایسٹ، اوفتے کہ ارے مٹیریل تسٹ اور ننا کہ مست ئنا ثقافتی انگا کاریم کو یا قالین بافی اوفتے کہ ارے نن ریوائیو کرین اور مارکیٹ لیول اسکان ایسن اوفتتون اوار۔ باز جوان۔ لازم دستکاری حوالہ گپ مجلس بوگا انت تو اے بابت الما ما بحث تران کنیں و مجلس دیما روان انت تو فہیم صاحب، لازم ہر یکے وتی جہد ءَ، وتی محنت ءَ، وتی کوشش ءَ کنگا انت۔ تو مجموعی طور ءَ بچار اے دراہیں جہد کہ یک جاگہ باں، لازم سماجی ترقی مانزمان باں۔ تو ہم اسٹوڈنٹاں وتی کریئر کونسلنگ ءِ حوالہ ءَ، سبجیکٹ سلیکشن ءِ حوالہ ءَ، یا پی سی ایس سی ایس ءِ تیاری ءِ حوالہ ءَ، یا لاء ءِ حوالہ ءَ تو وانگ ءَ۔ تو مجموعی طور ءَ غریبی یک بلاہیں مسئلہ مئے معاشرہ ءِ توکا۔ تو چے گوشے اے حوالہ اسکالرشپ ءِ اہمیت چیز زیادہ انت کہ اسکالرشپ یا سرکاری وڑا فنڈ بداں مردماں سپورٹ بکن کہ مالی حوالہ تو میں اے وڑا سپورٹ بکن۔ سر، تو گوشتہ غریبی زیات قلات ءِ تہا یا بلوچستان ءِ تہا، من گوشی غریبی ءِ یک تھیوری استے، آئی ءَ فیٹلسٹ تھیوری ہے، تھیوری آف فیٹلزم۔ یک سوچ مردم وتی جند سوچ کہ من غریب ایں، مئے پس غریب بیتا، مئے ماس غریب بیتا، من تاریخی طور پہ غریب ایں، من دیما نہ رویں، مطلب اپورچونیٹیز نیست ایں، اے وڑے۔ مردم معاشرہ تہا وت آبسٹیکلز کریٹ کنیں، آئی ءَ وتی ہمے دیم ءَ روگ ءِ واسطہ مطلب یک آبسٹیکل کریٹ کنیں، بس وت غریب بیں۔ سرکار مطلب محدود وسائل ءِ تہا ہر کار کنگ ءَ، قلات ءِ تہا یا بلوچستان ءِ تہا، مکمل اوورآل بلوچستان ءِ تہا مطلب چہ یک چارے نا سوشل ورک یا سوشلزم یا انچارے کہ بھئی یک سوشل پروگریس ءِ واسطہ قلات ءِ تہا یا بلوچستان ءِ تہا اے وڑیں مردم نہ کہ وتی جند ءِ انویسٹمنٹ کنیں۔ اور دومی ایچ ڈی I, human development index ءِ، آئی ءِ تہا تئی ہیلتھ ءِ، ایجوکیشن ءِ، لیولی ہوڈ ءِ، ہر چیز است آئی ءِ تہا۔ تعلیم ءَ مئی خیال ءَ یک ایجوکیشن ءِ، تھیوریٹیکل ایجوکیشن ءِ، یک پریکٹیکل ایجوکیشن ءِ۔ مئی خیال ءَ اے ٹائم ءَ پریکٹیکل ایجوکیشن باز شر ایں، ترا امپاورمنٹ کن، تئی غربت ءَ ختم کنی۔ قلات ءِ تہا اپرچونیٹیز باز ایں سر۔ مطلب، اگر یک مردم گوشی کہ من قلات ءَ کار کنی، سوشلزم یا سوشل ورک باز زیات اپرچونیٹیز است اودا۔ ایگریکلچر ءِ تہا اپرچونیٹیز زیات ایں، ہارٹیکلچر ءِ تہا اپرچونیٹیز باز زیات ایں۔ آئی ءِ تہا تھیوریٹیکل ایجوکیشن، مئی خیال ءَ ٹیکنیکل ایجوکیشن کسا دے، ہارٹیکلچر ءِ تہا آ چی، تئی ایگریکلچر ءِ تہا، تئی ہمے منرلز قلات ءِ تہا ہست، اے وڑے منرلز آئی ءِ تہا کار کنی، وتی غربت ختم کنی۔ اور من گوشیں بلوچستان ءَ تہ نوں انچو زیات کار بیت نا، سرفراز بگٹی تا، سرفراز بگٹی آتا بلوچستان ءَ، مئی خیال ءَ شہباز شریف آتا، ہمے شش دانش اسکول داتا بلوچستان ءَ، اور دیما لیپ ٹاپس داتا، اور سرفراز بگٹی آتا مئی خیال ءَ بے نظیر اسکالرشپ پروگرام داتا مردم ءَ۔ ہر مردم چہ قلات ءَ یا خضدار ءَ نشتگے، یا چوکی ءَ نشتگے، چمن ءَ نشتگی، ہر کجا نشتگی، ہمے اپورچونٹی اویل کنیں۔ سرکار تعلیم دئیگ ءَ۔ تئی کانسٹیٹیوشن ءِ تہ آرٹیکل 25 اے است، تہ لا گوشتہ منا کہ لا چے گوشی؟ آرٹیکل 25 است، وت ریاست گوشتگی من مردم ءَ تعلیم دے، بچک ءَ تعلیم دے، 16 جماعت تعلیم دے۔ نوں اے متی منی جند ءِ ذمہ داری، من چوں ہمے اپورچونٹی اویل کنیں، من چوں ہمے آبسٹیکل ءَ ختم کنیں۔ تو گوشی من وت وانتہ، مئی فادر چے ڈرائیور بیتہ، 7000 روپے ڈرائیور۔ تو گوش آئی بچک چے کنہ، I R من کتا، من چے کتا، انٹرنیشنل لا کتا، من پی سی ایس کتا، من سی ایس ایس داتا، من وت وانتا، من ٹیکنیکل مردم ہے۔ ہاں۔ من ایم ایم ٹی کرتا، میل میڈیکل ٹیکنیشن ہاں، من چے ہر چیز دیم آتا، من ناکار کت۔ چی مئی ویژن استے، مئی یک جندے، مئی یک سوچ استے۔ آئی مئی جند نے۔ ہم اقبال گوشتے کہ یار اقبال تیرے قوم کا اقبال کھو گیا، ماضی تو سنہرا تھا مگر حال کھو گیا۔ اے مئی جند سوچ تا وتی جند حال برابر کنے۔ ہاں۔ ماضی مئی شر بیت، مسلمان تاریخ شر بیت، کلات ہمے وڑے، مطلب من گوشی فارسی کلات جند زبان ہے، بلوچی، براہوئی، بلوچستان جند زبان ہے۔ تئی زبان کار کنے، تئی وتی علاقہ کار کنے۔ من وت آبزرو کنی، من یک سوشلسٹ نے، من سوشل یا سوشیالوجی من وت ٹیچ کنے، مئی سبجیکٹ جند من وانتا۔ سوشیالوجی تا ہست ایں وڑ کہ یار سوسائٹی تا مطلب تا رویں سوسائٹی تا چارے ایلیویشن، پاورٹی ایلیویشن پروگرام تا ہی ہست کہ تا مردم مائنڈ سیٹ، مردم چی یک کاؤنسلنگ کنے، چی یک وتی خوف چون ختم کنے۔ جی۔ انجلا مارکل گوشت کہ fear is the big enemy۔ آ وت دیست کہ یار خوف است مردم ءِ تہا، ہمے خوف کہ یار اپرچونیٹیز نیست ہیں، ہمے خوف کہ یار مئی دشمن زیات دشمنی کریٹ کنے، چی کنے بھائی۔ ایجوکیشن مئی خیال ہے یک ٹیکنیکل ایجوکیشن ہے، یک تھیوریٹیکل ایجوکیشن ہے، تا تئی ایجوکیشن وت تئی پس داتا، تئی ماس داتا ایجوکیشن آ، تئی وتی جند لوگ آ فرسٹ انسٹیٹیوٹ آف ایجوکیشن ہے۔ سرکار دیم ایجوکیشن دے، مئی خیال ہے تا بچکا لوگ ایجوکیشن دے، بچکا اویئرنیس دے، اخلاقیات، ایتھکس کار کن، دیگہ دیم ہمیں خیال اپورچونیٹیز باز زیات کلاتے تا۔ اور سرکار ہم کنے گی محدود وسائل ہے، تا چار ریجنل چینجز ہستے، انٹرنیشنلی، ریجنلی، تا ایشیا تا چاریں، پاکستان تا وتی حالات چاریں، چون ہے دشمن زیات ملک ہیں، انڈیا دشمن ہے وتی جند پاکستان ہے، ہمیں آزادی بعد چی انڈیا دشمن بیت، مثال کے طور پہ۔ سو اکانومکس، ماڈرن تا ورلڈ چاریں ہمیں اکانومکس چی، اکانومکس پاکستان ماشاءاللہ کار کنے گی ایشی واسطہ۔ باز جوان، جی شر ترا مجلس دیما روان انت۔ اے مجلس یک بہارے گونڈیں جستانی کہ آئی ءِ جواب ءِ حسابا کہ پنچ پنچ جستاں و مئے مہمان کنیں، مہمان دوئیناں توکا یک جوابے بداں۔ ما بندات ءَ قیوم تئی نیمگا رویں، پدا میڈم نیمگا رویں۔ سی ایس ایس، پی سی ایس؟ من گوشی سی ایس ایس۔ ہاں۔ کلات کوئٹہ؟ کلات۔ موسم کلات۔ ہاں۔ ملا چٹوک یا ہربوئی؟ ہربوئی، that's a, for example, historical place، تا ہربوئی رویں، اودا مئے تاریخ ہستیں، ہربوئی مئے پہچان ہستیں، خضدار ہم ہمے وڑیں، بس۔ مئے جندے۔ اچھا، پیسہ والے، زر والے نوکری یا حرام والے نوکری؟ نہیں، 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 حرام نہ۔ حرام تا تئی عبادت قبول نہ بی، حرام تا تئی ہمیں ایکسپٹنس نیست، حرام تا تئی چے معاشرے تا۔ کالج لائف تر وش بی، یونیورسٹی یاد بو تر؟ یونیورسٹی ہم تو وانتا، کالج وانتا؟ College life. College life. ہمیں وڑا میڈم شازیہ اکبر ہم لہتیں سوال ہم۔ میڈم، تو وت سماجی کار کنے واسطہ عبدالستار ایدھی یا سر برنی؟ سر عبدالستار ایدھی۔ سماجی کام یا سیاسی کام؟ سماجی کام۔ سماجی۔ ایوکی ہواری؟ ہواری۔ ہواری۔ کتاب یا سوشل میڈیا؟ کتاب۔ کتاب۔ تو ہمیں وڑا ما جست ہلاس کتا، ما دیما رویں مجلس ءَ۔ تو مئے مجلس ءِ گڈی بہراں، شما اگاں لس مجلس ءَ دزبندی بی، عوام ءَ گوں دستکاری حوالہ ءَ، خاص کر پرچہ قالین سازی ہم شما کار کنگا ئے، دستکاری ہم جہدے کنگا ئے، مردماں سپورٹ کنگا ئے، مالی کمک و سماجی کار ءِ حوالہ کنگا ئے، لس ناظرین یا چاروک مئے مجلس ءَ چارگا انت، چی؟ سر، سوشلائزیشن کے لیے میڈیا معاشرے میں اہم کردار ادا کرتی ہے۔ میری آپ سے یہی گزارش ہے کہ اقتدار کے ایوانوں میں بیٹھے عوامی نمائندے اور ثقافت میں دلچسپی رکھنے والے اور عورت کی معاشی آزادی کو باور کرنے والوں تک ہمارا پیغام پہنچائے کہ وہ عورت کی معاشی آزادی اور جو ثقافتی اشیاء کی نئی ریوائیول، جدید فیشن میں ریوائیول اور نجی ادارے کو قلات میں متعارف کرنے میں اپنا بھرپور کردار ادا کریں۔ بس بس۔ قیوم جان، مختصر، چی گوشے؟ من یک پیغام دے سوسائٹی ءَ یا کلات مردم ءَ، آئی یک پیغام دے کہ تئی وتی بچک ءَ تعلیم بدے، آئی ءَ۔